ماسات سرهي. ها ماسات ڪونج. اي راڻي مون کي چيو ته توهو کي ڪجهه سمجهائيندس. اڇا. هائو. جيڪڏهن راڻي خان چيو آهي ته ائين ضرور هوندو ۽ ملڻ جي ڪوشش ته ضرور ڪندو هوندو. اي الائي جي ڪڄاڙو آهي هن جي من ۾. ائين ته آهي. هو توکي دل جي گهراين کان چاهي ٿو ۽ توکي حاصل ڪرڻ جي پوري پوري ڪوشش ڪندو. اي آئون پنڊ به ته هن سان سچي دل سان محبت ٿي ڪريان. اي ماسات، ان سچائي جي ڪري ته ٻن دلن جو پاڻ ۾ ميلاپ ٿيندو. اي ماسات، الله اهو ڏينهن خير جو آڻي. الله وڏو آهي ماسات ۽ رب خير ڪندو. هل ته هاڻي هلون. اي چڱو ٿيو جو تون اچي وئين. اي راڻا ڏي خبر. ڪونج، مون سڄي ڪم جو بندوبست ڪري ڇڏيو آ ۽ ها تون هوشياري سان ربو ۽ نبوء سان گڏ ان جڳهه تي پهچي وڃجانء. آئون اڳ ئي اتي بيٺو هوندس. هي ڪنڊيء واري رستي تي؟ ها ها ڪنڊي واري رستي تي. ۽ ڳالهه ٻڌ، ڪنهن به قسم جو ڊپ نه ڪجانء. اي مون کي کڻي هلڻ کان پوء ٻانهين مري مرائي مون کي واپس نه ڪجانء. او ڪونج، ڪونج، آئون توکي ڪيئن سمجهايان؟ اهي چريائپ واريون ڳالهيون نه ڪر. هي راڻو خان مڙس ماڻهو آ. موئي مارائي کان سواء توکي ڪيئن ڇڏيندو؟ توکي ڇڏيندس، پنهنجي ڪونج کي. اي متان مجيري تو مٿان زور رکي ۽ تون مجبور ٿي مک واپس ڪرين. هي راڻو خان ٻين جي ننگن تان نثار ٿيڻ وارو ماڻهو آ. او ڪونج، تون ته منهنجي آهين. سڄي زندگي مون سان ساٿ نڀائڻ جا واعدا ڪيا اٿئي. مون به توسان واعدا ڪيا آهن. سڄي زندگي گڏ رهنداسين. جيستائين هن سسيء ۾ ساهه آ، تيسين گڏ رهنداسين. اي اها ته مون کي خبر آهي، مون کي دلجاء آهي. اي آئون هاڻي هلان ٿي. امان مون کي ڳولهيندي هوندي. ڳالهه ته سمجهي وئين آ نه يا اڃا سمجهايانء؟ اي هائو راڻا هائو، تون ڪو به فڪر مه ڪر، آئون اتي اچي ويندس. آئون فڪر ڪونه ٿو ڪيان منهنجا سهڻا سائين، آئون فڪر ڪونه ٿو ڪيان. آئون ته غلام آ تنهنجي اڳيان، هي راڻو خان غلام آ، توهان ڀلي هلو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.